میݙا ناں جان محمد ہے، میں چک 222 دا رہائشی ہاں، غریب ہاں، مزدور ہاں، محنت کرینداں۔ تے میں محنت مزدوری نال ہل شل مرینداں۔ میں ہل مارݨ واسطے میکوں 228 چک دا گل بہار گھن ڳئے ہل مراوݨ واسطے۔ تے 224 چک تے ہل مار تے رات دا ولیا آندا، 12، 1 the time ہا۔ تے انہیں ڈکیتی نال چھی ست بندے تھی تے ٹریکٹر میݙا کھس گھدے نے، اسلحہ ہانے، پستول ہانے۔ میں ول ٹریکٹر لبھیندا رہیا، میکوں مسیں مسیں ٹریکٹر دا پتہ لڳے جو گل بہار ٹریکٹر کھس ڳئے۔ چھی بندے ہن، ترے ہن، ہک گل بہار ہا، ہک اصغر ہا، ٻیا حبیب اللہ ہا، ٻئے ترے نامعلوم ہن، پتہ کونی انہیں دا۔ ول ہݨ اکھیندن بھونگا ݙیو، 6 لکھ روپیہ ݙیو، تاں ٹریکٹر ݙیسوں۔ کہیں مالے اکھیندن جو پرافٹ دے پیسے 1.5 لکھ، اوندے پچھوں ٹریکٹر اساں کھسے سے۔ میں غریب آدمی ہاں، میں قسطاں ݙیواں، کیا کراں، کتھوں میں پورا تھیاں؟ ایس ایچ او کنے وی من ڳن جو ٹریکٹر اساں کنے، اڄاں تائیں کاروائی نہیں تھی ڳئی۔ اساں تھاݨے تے درخواست ݙتا لے تے عمران خان، وزیر اعظم عمران خان صاحب کوں اپیل ہے، عثمان بزدار صاحب کوں اپیل ہے، ساݙا مسئلہ حل کرے۔ آئی جی پنجاب تے ڈی پی او رحیم یار خان کوں اپیل ہے، اساݙا مسئلہ حل کیتا ونڄے، میں غریب بندہ ہم۔ بھراویں نال واقعہ تھیا ڳے۔ کݨکی رہیدیاں پیاں، او راہ تے جی پھر بس کیتے نے، رات دا 10 بندے پنج تھی ڳن، اونکوں پستول بندوقاں چا میݙے بھراویں دے اڳوں تھی ہکڑیاں آلی پل تے مہر گل بہار گھروں سݙ تے میݙے بھراویں کوں مارݨ چاہندے، ٹریکٹر کھس گھدیس۔ اساں کوئی حق ملیا ونڄے، عمران خان اساں کوں حق ملیا ونڄے۔ غریب ماݨہو، اساݙے ٻچڑے غریب ہن، مارے بھانجے غریب ہن منڈڑے۔ اساں وہاج اکھے 6 لکھ ݙیو، کتھوں ݙیوں؟ اساں غریب ماݨہو بہاول پور توݨی پڄ چکیوں، اساݙا حق دا فیصلہ تھیا ونڄے۔ مہر سارے اساں کوں حق دا فیصلہ انصاف ملیا ونڄے۔ اساݙا ٹریکٹر ہے نواں، مزدوریاں آپ کریندا ودے، میݙے بھرا روندن، پٹھاݨ ہوندے 10، 10 ݙینہہ رہندے آن، اساں روٹیاں پاݨیاں کھویندے ٻیٹھوں، کتھوں ونڄوں کمائی کرݨ؟ گندیاں میݙیاں موندھیاں تھیاں پن۔ میݙا ماء پیو غریب ہے، بھرا بگ خان کوں مریندا پیا ہا، جہان خان کوں مریندا پئے، زوراوری نال کھسیس بھائی۔ حضرات کوئی اعلان سݨیا ونڄے، کتھے حکومت ہے، اکھے عمران خان میں حق دا فیصلہ کرساں، کر ݙکھاوے۔ میں مچھاݨی آں، میں بگ خان دی جہان خان دی بھیݨ آں۔ میݙے بھراویں نال کوئی واقعہ تھیسے، گل بہار ذمہ وار ہے، سارے مہر ذمہ وار ہن۔ السلام علیکم، میݙا ناں بگو خان ہے، چک نمبر 222 دے رہائشی ہاں۔ میں سئیں گل بہار کنوں 1.5 لکھ روپیہ گھدا ہا پرافٹ تے۔ اوں 1.5 لکھ روپے دا 6 لکھ بݨیندے، 6 لکھ روپے ہݨ میں کنے بݨدا کونی، اساں ڳیوسے اوندے ہل واہندا ریہاں۔ 12 مہینے۔ کپاہ دے سارے ریجراں ماریم، کݨک شݨک رادھی سے، آخری رات اساں واپس ولے آندے ہاسے ہکڑیاں آلی پل تے اساں کنوں چھی ست بندے تھی تے ٹریکٹر کھو گھدے۔ اوندا اے مطلب کونی میݙا انصاف تھیا ونڄے۔ 1.5 لکھ اوں ݙتا ہا، ہک مثال میں اوندا کم ہی کیتے اتلا۔ او سارا کجھ میں لکھیا پئے۔ میں نال انصاف تھیا ونڄے، میݙا ٹریکٹر کھس گھدے، 6، 7 مہینے تھی ڳئن، اساں ذلیل تھی ڳیوں، خوار تھی ڳیوں۔ میں اوندا کم وی کریندا ریہاں، ہل وی واہندا ریہاں۔ ٹریکٹر میݙے بھائی دا ہا، میں آکھیا چلو تیݙا کم میں کریندا رہساں، میکوں پیسے ݙتے۔ ولا اوں رات دا کھس گھدے ٹریکٹر، ٹریکٹر کھسݨا نہ چاہیدا ہا، میں زیادتی تھی ڳئی ہے۔ انصاف تھیا ونڄے، ہݨ اساں قسطاں بھروں، ٹریکٹر ساݙا اڄاں تئیں اوں کنے کھڑے، نی ݙیندا ساکوں۔ اساں کتھاں ونڄوں؟ غریب آدمی، اساں نال زیادتی تھی ڳئی ہے، اساں نال انصاف تھیا ونڄے۔ حساب کرے، میں نال کرے، میݙے بھائی نال کیوں زیادتی کیتی ہے؟ ٹریکٹر نہ کھسے ہا، اے کم صحیح نہیں۔ اساں کوں انصاف ملیا ونڄے۔ اساں وزیر اعظم کوں، عمران خان صاحب کوں اکھیندوں، اساݙا انصاف تھیا ونڄے، ڈی پی او صاحب کوں اکھیندوں، اساݙا انصاف تھیا ونڄے، اساں نال زیادتی تھی ڳئی ہے، اساں نال ظلم تھی ڳئے، اساں برباد تھی ڳیوں، اے کم نہیں صحیح۔ اساں نال ظلم کیتے۔ اساݙے ترے اساݙے سیزن مر ڳئے۔ ترے سیزن مر ڳئے۔ میں برباد تھی ڳیا، میں کیندے وجہ غریب آدمی۔ میں نہ کھا سڳدا، نہ پی سڳدا، نہ کہیں دا کوئی کم کر سڳدا۔ اے دے ݙینہوں دا میں نال انصاف کیتا ونڄے۔ میں پورے پاکستان کوں کہندا، اگر میں نال کوئی غلطی ہے تو میں کنوں حق کیتا ونڄے۔ ایندا مطلب اے کونی اساں نال زیادتی تھی ونڄے۔ سارے پیسے ڳئے، سارا ٹریکٹر ڳیا، سب کجھ۔ میں ہݨ روواں مراں کیݙے، میݙا دل کرے میں زہر پیاں۔ اگر میں نال انصاف نہ تھیا تو میں 8 ݙینہہ دے اندر اندر زہر پی مر ویساں۔ میں ولا پاکستان عمران خان کوں کہساں، سارے کوں، میں نال انصاف نہیں تھیا، میں تساں میݙے ذمہ وار ہو موت دے۔ میں غریب آدمی ہاں، میں نال ظلم تھی ڳئے، میں کیݙے ونڄاں؟ برباد تھی ڳیا، نکڑے نکڑے میرے ٻچے، میں کیݙے ونڄاں؟ میں ہر شے اپݨی اڄاڑ چھوڑی، میرا گھر خالی پئے، ݙیکھ گھنو میرے ڈھور شور، ہر شے میں ویچ چھوڑے، قرضے والے ویچ میکوں تنگ کیتی ٻیٹھے۔ میرے گھر وچ ٻیٹھے فون کردے، میرا فون نہیں میں چلا سڳدا، اگر میں کردا میکوں دھمکیاں ݙیندے، میں کتھاں ونڄاں؟ غریب آدمی ہاں۔ مریساں تساں کوں۔ تساں اڳی تک کیتے ہوئے تاں مریساں تساں کوں۔ اساں چپ کیتی رہوں جݙاں کڑے کالے ݙینہہ دا کھسے، کڑے کوں دی چھپ۔ میں غریب آدمی ہاں، ظلم تھیا ڳئے میں نال۔ ہکڑیاں والی پل تے کھس ڳئے۔ ابا ماڑے ݙو پتر ہن ایں جہان تے، انہیں کوں چھݙ ڳئے۔ چھݙ ڳئے گل بہار ماڑے ہل وہو۔ واہندے رہن، واہندے رہن، ایندے 12 مہینے ہل وڑھے نے۔ اساکوں سمجھ ولا ݙتے سان رات دا، ادھی رات دا ولا ݙتے، اساں اتھاں بے ہوش تھی ڳیوں۔ ماڑے پتر روندے پٹیندے ہن، ماڑے پتر کنوں کھس گھدے نے، کاغذ کھس گھدے نے، ٹکٹاں دیاں کنجیاں کھس گھدے نے، ہر شے کھس گھدے۔ کاغذات کھس گھدے ہن، جیکے گودیں اچ ہن، موبائل کھس گھدے ہن، ماڑے روندے پٹیندے ہن، اساں اتھاں بے ہوش تھی ڳیوں۔ ماڑے پتر اتھاں بے ہوش روندے پٹیندے ہن، منہ اچ مٹی گھتیندے ہن۔ اساں کنے روپایا کونی جو اساں لاؤں چا، کݙاہیں واہ کر بھڄوں، کݙاہیں کہیں کوں دانہہ ݙیوں۔ اساݙی ہݨ پٹھاݨ آ تے ماڑے ٻوہے ٻیٹھے ہن۔ میں کتھاں پٹھاݨ کوں قسطاں بھراں؟ میں ترے سیزن ماڑے مار چھوڑے نے۔ ماڑے ترے سیزن مارے نے، ہک کݨک کپائی دا، ہک ہلے وہائی دا، ہک ماڑی کݨک کونی رادھی، ماڑی کݨک دی زمین ایئں پئی رہی ہے۔ میں مر ڳیاں، او ماڑے گنجاں پن چھاں، ماڑے ٻچے بکھ مردے پن، میں کیݙے ونڄاں؟ ماڑے ٻچے مارے ہے جوان، جو ہتھے پئی کرن ہے، ماڑے ٻچے ݙوہیں مریج ونڄن، میں تاں مر ڳیم، میں تاں ابا رل ڳیم۔ میں کہا، ماݙا عمران خان فیصلہ حق دا کیتی ونڄے، ڈی پی او حق دا کیتی ونڄے، حکومت اساݙی مالک ہے، اساݙا حق دا فیصلہ تھیا ونڄے۔ مہر گل بہار کھسے، ولا ݙیوا، ولا ݙیوا ہکڑی آلی پل تے، ماݙے پتر ݙوہیں مارے ہن۔ ایہو شکر ہے ماݙے جیندے والا ہن۔ میں تاں روندی رہ ڳیاں، میں تاں ڈھکڑی ڳیاں، میکوں ݙندوݨ پئے ڳئے، ابا میں کیݙے ونڄاں، ماݙے ٻچے بکھ مر اساں کوں انصاف ملیا ونڄے، گل بہار مہر ٹریکٹر کھس ڳئے۔ ہکڑی آلی پل تے رات دا واقعہ تھیا ڳئے، اساں ٹکر ملیا ونڄے۔ اساں 12، 13 لکھ دا مہر پٹھاݨ کوں مل ڳئے۔